السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اساں اڄ ویندے پئے ہیں مشاعرے تے۔ مشاعرہ ہے اتھائیں ساݙے نال۔ او مشاعرہ سݨدے ہیں، تہاکوں سݨویندے ہیں، چنڳے چنڳے شاعر ہن۔ تے اساں ایویں کلپ کلپ سٹیندے رہسوں، کہیں ویلے مخمور قلندری صاحب دا، کہیں ویلے یوسف سنجرانی دا، ایویں سارے دے کلپ سٹیسوں۔ افکار علوی، قاصر گاݙی، یکے دا بھیجیسوں ولاگ دی معذرت، اساں اڄ بزی رہ ڳئے، انہیں تیاراں کریندے رہے ہیں، ساݙے ویسے ہے تاں نال، لیکن وت وی کجھ نہ کجھ ایہو کرݨا ہا۔ ویڈیو پسند آوے، شعراء حضرات دی شاعری پسند آوے تاں ایکوں سبسکرائب کریسو۔ اساں ویندے پئے موٹر سائیکلیں تے، اتھائیں نال مشاعرہ ہے، تہاکوں اتھائیں ونڄ کے مطلب ہے تہاکوں مشاعرہ صرف ݙکھیسوں، تہاکوں اے کائنا ݙکھیسوں کہ اساں ویندے ودے ہیں۔ ٻانہہ وی ہیٹھ سراندی پئی ہے، مونجھ ولا وی آندی پئی ہے۔ واہ، واہ یار، واہ۔ توں وی سینے ستا پیو ہیں، ٻانہہ وی ہیٹھ سراندی پئی ہے، مونجھ ولا وی آندی پئی ہے۔ اور عمراں گزری پیار ڳولیندے ہوئیں اصغر، روزی ڳولݨ والے پل وی ضائع تھی ڳئے۔ میں ہک شخص کوں سینے دے وچ سانبھیا ہا، کہ جتلا محفوظ ہا ول وی ضائع تھی ڳئے۔ واہ، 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 کیا بات ہے۔ میں ہک شخص کوں سینے دے وچ سانبھیا ہا، کہ جتلا محفوظ ہا ول وی ضائع تھی ڳئے۔ جئیں جا ناز نہ پورے تھیون، ایجھیں جاہ توں لݙ گھنݨا ہا۔ اصغر جان ضرورت ہاوی، اے کوئی ڳالھ ہئی سݙ گھنݨا ہا۔ واہ، واہ۔ اصغر جان ضرورت ہاوی، اے کوئی ڳالھ ہئی سݙ گھنݨا ہا۔ نہ قید نہ میں رہائی دا سال پچھݨا ہا۔ نہ قید نہ میں رہائی دا سال پچھݨا ہا۔ میں ݙوجھے پنجرے دے قیدی دا حال پچھݨا ہا۔ حسین لوگیں دی وستی دا کیڑھا رستہ ہے؟ میں دل دے چوریں توں چوری دا مال پچھݨا ہا۔ اچھا ݙساوݨا پوسی جو پیار کتنا ہے؟ اچھا جناب وی ہݨ اے سوال پچھݨا ہا۔ واہ، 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 واہ۔ اچھا ݙساوݨا پوسی جو پیار کتنا ہے؟ اچھا جناب وی ہݨ اے سوال پچھݨا ہا۔ چلو اے ٹھیک ہے اصغر سزا دا ݙس چھوڑیے۔ میں اپݨے جرم دے بارے نال پچھݨا ہا۔ ہار کوں اپݨے سینے لینداں بچپن توں، سیپ کڈھے ہوئے چولے پینداں بچپن توں۔ رانجھے کوں مل پئی اے عزت ٻی ڳالھ اے، میں وی کہیں دا مال چرینداں بچپن توں۔ واہ، واہ۔ اور اوں وی میکوں کافر سمجھے حیرت نئیں، جیندے نال مدرسے وینداں بچپن توں۔ واہ، واہ، واہ۔ اوں وی میکوں کافر سمجھے حیرت نئیں، جیندے نال مدرسے وینداں بچپن توں۔ تیکوں ایویں ڳالھ سمجھ نہ آسی کوئی، ٻہہ میں تیکوں حال سݨینداں بچپن توں۔ توں تاں اصغر جان ہے میݙی جند جیوی، تیکوں تاں میں پیار کرینداں بچپن توں۔ واہ، واہ۔ دنیا دارو کئیں روکے وے، پتھر مارو کئیں روکے وے۔ آوو یار لٹیندا پئے وے، آوو یارو کئیں روکیے وے۔ چوکھے ساہ ہن باقی بچ ڳئے، حال بیمارو کئیں روکیے وے۔ میں اروار رکیندا ہامی، اچھا پارو کئیں روکیے وے۔ مر ڳئے اصغر ماتم کیہاں، جھمراں مارو کئیں روکیے وے۔ واہ واہ۔ ایک چھوٹی جئی نظم جی۔ اپݨی عادت مطابق اینجھے اوکھے حال ݙتے نی، ہاں دے پرزے۔ ہاں دے پرزے ڈال ݙتے نی، ݙیکھیں ہک ݙینہہ آکھسی دنیا قیمتی لوک ہن ڳال ݙتے نی۔ واہ یار، واہ یار۔ مہربانی۔ ٹائم کائنی، پر سݨو، مہربانی۔ اینجھے اوکھے حال ݙتے نی، ہاں دے پرزے ڈال ݙتے نی، ݙیکھیں ہک ݙینہہ آکھسی دنیا قیمتی لوک ہن ڳال ݙتے نی۔ آئے۔ اور زندگی کوں بھا لا سوا کر سٹیندن، نکھیڑے وی حالت تباہ کر سٹیندن۔ اتھاں سوچ دشمن دی نئیں پہنچ سڳدی، جو کم جیڑھا سکے بھرا کر سٹیندن۔ ساݙے حال نہ پچھ۔ اپݨے رستے نچا کے ونڄ ساکوں، ہک تماشا بݨا کے ونڄ ساکوں۔ جیڑھے رستے توں ول نوھیں ولݨا، اینجھے رستے ٻلھا کے ونڄ ساکوں۔ جیڑھے رستے توں ول نوھیں ولݨا، اینجھے رستے ٻلھا کے ونڄ ساکوں۔ ساݙیاں دھاڑاں نہ سݨ سڳے کوئی، اینجھے کھوہ اچ کھڑا کے ونڄ ساکوں۔ ساݙیاں دھاڑاں نہ سݨ سڳے کوئی، اینجھے کھوہ اچ کھڑا کے ونڄ ساکوں۔ ہک ݙو ٻئے شعر کہ درد ہن ٻہوں الا نمی سڳدا۔ الا نمی سڳدا۔ چہرہ پڑھ ڳن ݙسا نمی سڳدا۔ میں تاں پیریں دی دھوڑ سانبھی ہے، میں تاں پیرے مٹا نمی سڳدا۔ میں تاں پیریں دی دھوڑ سانبھی ہے، میں تاں پیرے مٹا نمی سڳدا۔ اور ساݙی ذات کوں کپ ٹک ونڈیاں کر، جیویں اچھل بھکائی ساکوں یاد کھڑے۔ توں متر ہاویں کتھ بھل سڳدوں، جتھ جو الوائی ساکوں یاد کھڑے۔ کتھ نال ہاویں کتھ ہتھ چھڑوائی، کتھ راہ بدلائی ساکوں یاد کھڑے۔ اساں قاصر ٻہوں خوددار ہاسے، جتھ جتھ نچوائی ساکوں یاد کھڑے۔ واہ یار، واہ قاصر، واہ یار۔ اساں قاصر ٻہوں خوددار ہاسے، جتھ جتھ نچوائی ساکوں یاد کھڑے۔ تیݙی یاد دا پٹݨا پٹݨا پئے، تیݙی مونجھ کوں ڳلکڑیاں پاتیاں ہن۔ ساݙے ہاں دیاں تاکیاں کھول تاں سہی، ساݙے ہاں تے ہجر دیاں کاتیاں ہن۔ سر قہر اے سانول بھوڳ ودا، تیں پیت دیاں ٻاریں چاتیاں ہن۔ ساݙیاں حجتاں قاصر کیا پچھدئیں، کجھ گونگیاں ہن، کجھ ٻاتیاں ہن۔ ساݙیاں حجتاں قاصر کیا پچھدئیں، کجھ گونگیاں ہن، کجھ ٻاتیاں ہن۔ ہݨ ونڄݨ دیاں ڳالھیں ویندیاں کر، سر ڈھول نماشاں تھی ڳئی ہے۔ توں ویسیں واپس نہ ولسیں، نہ رول نماشاں تھی ڳئی ہے۔ ایویں دوریاں پیدا نہ کر چن، ٻہہ کول نماشاں تھی ڳئی ہے۔ تیݙی چپ نہ قاصر مار گھتے، کجھ ٻول نماشاں تھی ڳئی ہے۔ مہربانی۔ نظم ہے، شعراء حضرات کنے توجہ دی درخواست ہے کہ وقت پوندا ہا جݙاں آن پکڑدا ہاویں، توں میݙی آس میݙا آسرا ہوندا ہاویں۔ ہݨ میݙے سݙ تے وی ولدا نیویں ݙیندا میکوں۔ پہلے پہلے تاں اشارے اتے آندا ہاویں۔ ہݨ میݙے سݙ تے وی ولدا نیویں ݙیندا میکوں۔ پہلے پہلے تاں اشارے اتے آندا ہاویں۔ تہوں تیݙے نال الاوݨ کیتے دل آہدا ہا۔ ٻی طرحاویں توں زمانے کنوں لڳدا ہاویں۔ اور ہݨ پتہ لڳ ڳئی جو پنج انڳلیں برابر کائنی۔ میں جو آہدا ہامی تیکوں نہ منیندا ہاویں۔ صرف جوہری کوں پتہ ہوندی ہے ہیرے دی قدر۔ توں میݙے نال جݙاں ہاویں تاں کینجھا ہاویں۔ صرف جوہری کوں پتہ ہوندی ہے ہیرے دی قدر۔ توں میݙے نال جݙاں ہاویں تاں کینجھا ہاویں۔ اے محبت اے، اتھاں نندر حرام ہوندی ہے۔ او ٻیا وقت ہا جݙاں عیش دا سمدا ہاویں۔ اے محبت اے، اتھاں نندر حرام ہوندی ہے۔ او ٻیا وقت ہا جݙاں عیش دا سمدا ہاویں۔ شاند ہے نہ کوئی اشارہ ہے، دل دے اندروں نواں نظارہ ہے۔ جلدی گھنو حساب سمݨے میں، اے فرشتو میکوں جڳارا ہے۔ جلدی گھنو حساب سمݨے میں، مہربانی سئیں۔ جلدی گھنو حساب سمݨے میں، اے فرشتو میکوں جڳارا ہے۔ اور اوندے رستے دی دھوڑ کھا آئے ہیں، اڄ طبیعت دا کجھ گزارا ہے۔ مہربانی سئیں، اوندے رستے دی دھوڑ کھا آئے ہیں، اڄ طبیعت دا کجھ گزارا ہے۔ ݙیکھ دھرتی دا کیا حشر تھی ڳئے، ݙیکھ دھرتی دا کیا حشر تھی ڳئے، ابن آدم دا پیر بارا ہے۔ مہربانی۔ ساکوں ہک ٻئے دے نال تھیوݨ ݙے، کہیں طرح ویں کمال تھیوݨ ݙے۔ او نبھیسی تاں توں وی نئیں مردا، اڄ نکھیڑے دی ڳالھ تھیوݨ ݙے۔ مہربانی۔ شیشے کوں پتھر نال تھکاوݨ دا نتیجہ، معلوم ہیوی نین ملاوݨ دا نتیجہ۔ شیشے کوں پتھر نال تھکاوݨ دا نتیجہ، معلوم ہیوی نین ملاوݨ دا نتیجہ۔ میں کتنا تیکوں آکھے نسے پیار کریندے، ہݨ ݙیکھ گھدی زہر کوں کھاوݨ دا نتیجہ۔ مہربانی سئیں۔ سئیں مہربانی، شکریہ سئیں، مہربانی۔ میں کتنا تیکوں آکھے نسے پیار کریندے، ہݨ ݙیکھ گھدی زہر کوں کھاوݨ دا نتیجہ۔ تیں کائنی ݙٹھے ڄبھیں تے مقراض چلیندے، توں ڄاݨدا نئیں ڈھیر الاوݨ دا نتیجہ۔ مہربانی۔ تیں کائنی ݙٹھے ڄبھیں تے مقراض چلیندے، توں ڄاݨدا نئیں ڈھیر الاوݨ دا نتیجہ۔ ہتھ گھت کے گریبان کوں حق گھنسوں اساں ہݨ، ہݨ ݙٹھا ویسی دار تے آوݨ دا نتیجہ۔ ہتھ گھت کے گریبان کوں حق گھنسوں اساں ہݨ، ہݨ ݙٹھا ویسی دار تے آوݨ دا نتیجہ۔ اور اے شہر ہے گنگدام تے بے حسیں دا ٹھکاݨا، بے سود ہے انہیں لوکیں کوں جڳاوݨ دا نتیجہ۔ یوسف ہتھوں لوݨ تے ٻک ٻرکی ڳیا ہے، اے نکتھے اوکوں زخم ݙکھاوݨ دا نتیجہ۔ کیہا پیار اے، میݙیاں ہنجوں وی تیکوں پیاریاں نئیں، میݙیاں واریاں ݙے۔ کیہا پیار اے، میݙیاں ہنجوں وی تیکوں پیاریاں نئیں، میݙیاں واریاں ݙے۔ جݙاں پیار وی نئیں، ول یاریاں کیا، کوئی یاریاں نئیں، میݙیاں واریاں ݙے۔ واہ واہ، واہ واہ، بہت خوب۔ ٻہوں جی جی، جی جی کیتم ہݨ تابعداریاں نئیں، میݙیاں واریاں ݙے۔ افکار ہݨ میݙیاں واریاں ہن، تیݙیاں واریاں نئیں، میݙیاں واریاں ݙے۔ اس ݙینہہ دا سوچ نہ، جیڑھے ݙینہہ تیݙا میں بھائیوال نہ ہوواں۔ تقدیر دا اڄ کوئی پتہ ہے، چھڑے میݙی ڳالھ نہ ہوواں۔ تیݙے ذہن اچ ہوواں ہو سڳدا ہے، پر تیݙے نال نہ ہوواں۔ میݙو ݙیکھ تاں سہی اس کٹھ اچ میں شاید اڳلے سال نہ ہوواں۔ کہ میݙے نیناں کوں تس درشن دی، میݙے نیناں کوں تس درشن دی، کوئی تس ہے اندر ٹردی ہے، کوئی ڳول ہے ڳول ہمیشاں دی، کوئی ڳول ہے ڳول ہمیشاں توں۔ میݙے نیناں کوں تس درشن دی، کوئی تس ہے اندر ٹردی ہے، کوئی ڳول ہے ڳول ہمیشاں دی، کوئی ڳول ہے ڳول ہمیشاں توں، کوئی پک ہے وہم دے ٻکل وچ، کوئی وہم ہے سامݨے ݙسدا پئے۔ میݙے نیناں کوں تس درشن دی، کوئی تس ہے اندر ٹردی ہے، کوئی ڳول ہے ڳول ہمیشاں دی، کوئی ڳول ہے ڳول ہمیشاں توں، کوئی پک ہے وہم دے ٻکل وچ، کوئی وہم ہے سامݨے ݙسدا پئے۔ کوئی خواب ہے، خواب وچ ہر شے ہے، کوئی نیندر ہے خواب توں خالی ہے۔ کوئی خواب ہے، خواب وچ ہر شے ہے، کوئی نیندر ہے خواب توں خالی ہے، کوئی ظاہر آڑ وچ باطن دی، کہیں روپ وچ آپ نظردا نی، ہر روپ وچ آپ نظردا ہے۔ کوئی ظاہر آڑ اچ باطن دی، کہیں روپ اچ آپ نظردا نی، ہر روپ اچ آپ نظردا ہے۔ کوئی ہے تاں سہی جیڑھا ݙسدا نی، جیڑھا ݙسدا نی، کوئی ہے تاں سہی۔ کوئی ہے تاں سہی جیڑھا ݙسدا نی، جیڑھا ݙسدا نی، کوئی ہے تاں سہی۔ جیں رنگ بھرے ہن پراں وچ، جیں کیڑا پالے پتھر وچ، جیں مرلی دے وچ سر پاتے، جیں گرو چیتے گر پاتے، جیں سپی دے وچ در پاتے۔ مہربانی سائیں۔ جی سائیں مرشد۔ کوئی ہے تاں سہی جیڑھا ݙسدا نی، جیڑھا ݙسدا نی، کوئی ہے تاں سہی۔ جیں رنگ بھرے ہن پراں وچ، جیں کیڑا پالے پتھر وچ، جیں مرلی دے وچ سر پاتے، جیں گرو چیتے گر پاتے، جیں سپی دے وچ در پاتے۔ کوئی سادھو دور پکارے وو، کوئی ہے تاں سہی جیڑھا ݙسدا نی، جیڑھا ݙسدا نی، کوئی ہے تاں سہی۔ اساں تاں او ہیں جو فجری نکتھے تے ول نماشاں کوں گھر نہ ولے۔ اساں تاں او ہیں جو فجری نکتھے تے ول نماشاں کوں گھر نہ ولے۔ اساں تاں جنگل مزاج لوک ہیں، اساݙے پیراں تے پھٹ نی تھیندے، اساݙے پیراں تے چھالے کونی، اساݙے کہیں جا حوالے کونی۔ اساں زمانے دی رول سانول، جے ڳول سڳدیں تاں ڳول سانول۔ اساں تاں جوڳی ہیں جوڳ دے وچ، کہیں روڳ دے وچ، کہیں سوڳ دے وچ۔ اساں تاں جوڳی ہیں جوڳ دے وچ، کہیں روڳ دے وچ، کہیں سوڳ دے وچ۔ اساݙے سر تے چھپن چھپا آلا تاج ہوندا ہے، اساݙا دنیا تے راج ہوندا ہے۔ اساں زمانے کوں ݙیکھ سڳدوں، اساں تاں ہیں تیݙے کول سانول، توں خود کوں اتلا نہ رول سانول، جے ڳول سڳدیں تاں فرمیندے ہن۔ بابا سئیں فرمیندے ہن، ساݙا ویلا چنڳا ویلا ہئی، ساݙا ویلا سادہ ویلا ہئی، ساݙے ویلے پڳ دی قیمت ہئی، ساݙے ویلے ڳالھ انگوٹھا ہئی، ساݙے ویلے پردہ اکھ اچ ہئی، ساݙے ویلے گھراں اچ ٻاریاں ہن، ساݙے ویلے یاریاں یاریاں ہن۔ مہربانی سئیں۔ بابا سئیں فرمیندے ہن، ساݙا ویلا چنڳا ویلا ہئی، ساݙا ویلا سادہ ویلا ہئی، ساݙے ویلے پڳ دی قیمت ہئی، ساݙے ویلے ڳالھ انگوٹھا ہئی، ساݙے ویلے پردہ اکھ اچ ہئی، ساݙے ویلے گھراں اچ ٻاریاں ہن۔ ساݙے ویلے یاریاں یاریاں ہن، ساݙے ویلے قاصد پکھڑو ہن، ساݙے ویلے وقت پچھاویں چ ہئی، دھوں ݙس ݙیندے ہن وسوں دی، سب تارے رستہ لیندے ہن۔ اے بابا سئیں فرمیندے ہن، جتھ شہر دا چوک اے اوں ویلے اتھ ساݙے جوڑے واندے ہن۔ جتھ کوٹھی اے سرداراں دی، ایں جاہ تے ٻوہڑ ہوندی ہئی، جتھاں ہاڑ اچ مال ٻدھیندا ہا۔ اور اے بابا سئیں فرمیندے ہن، ساݙے گھر دے نال کراڑاں دا ہک کھوہ ہئی، واندا رہندا ہئی۔ ساݙے گھر دے نال کراڑاں دا ہک کھوہ ہئی، واندا رہندا ہئی، ہک چھٹ درباری لٹھاں دی اتھ پاݨی آݨ کے پیندی ہئی۔ او پیار پریت دا ویلا ہئی، نہ لٹھے کلمہ پڑھدے ہن، نہ کھوہ دا پاݨی کافر ہئی۔